اللہ۔ ماہ گنج، او ماہ گنج، ماہ گنج۔ ہاں۔ بیا ادا۔ تو کمو بنند، من نپاداں پتایاں کایاں۔ پرزاد پت، تو برو دست و دیمی بکن، تو دم برتگے۔ اللہ مرچی منا وشیں حالی بدیات۔ حال کن، تو اتکے؟ حال خیریں، ہو ما اتکوں۔ چکے حالاں باری بدے منی۔ چکے حالاں من ترا دئیں، یہ برے تو برو آپے بیار منا بدے۔ من دم برتا۔ اناں برات، ما ترا ٹیلیفون کتگا کہ پسنی ءَ چارتا، پسنی ءَ نہ ملتا، اور ما ایران نیمگا ہوں چارتا، ایران سائیڈا بھی نہ ملتا۔ من نزاناں تو چی گوشے، تو کجا شتگے؟ ما اے درسیں ہلک و دیار گولتگاں، ما اے نالینٹ، اے پنجگور، اے جیونی، اے کولواہ، ما درس گولتگاں۔ اے درسیں جاگہ من ترتگاں، چکے حال و بود نی۔ کجا ایں باریں؟ مرچی 10 روچیں کس نگوشی کہ ما دیستا۔ من ترا گار مکا، من ترا گوش سور دے۔ من نزانت کہ مئے چک ہی وڑ کن۔ من گوشت کہ سوری دیے پٹی، آ ٹیما مئے کرا زر نیستا، زر ہمیشی نوکی مارا رستگاں۔ ما وہ گو منی چکا سور دے، اللہ مالکے منی چکا گو کہ منا سور دے، اگہ مئے کرا ہرچی ہستا تو سور داتیں۔ اے کسانیں عمرا اگہ من چک سور بداتیں، اے زوال و برباد بوتگا۔ ما ہمے واسطہ اے گپ جا کہ تو انو کسان ئے، اے عمرا من ترا سور نہ دئیں۔ اے گپ ءَ زار کن و روگ و نہ ایں۔ تو بلکہ منی چک ءَ را جتا، منی چک چوشیں چکے نہ کہ زار بکن تو برو۔ تئی چک من نہ جتا، من کالی دست سرا چست کت۔ ہمے گپ ءَ زارے کتا و شتا۔ من نزاناں منی چک کجا ایں، باریں منی چک چون ایں، من چکا درگیج من میراں۔ ما اے درسیں جاگہاں شتگوں، منی سمجھا نی کجا شتا۔ پہ اینچکیں گپے ءَ تئی چک زار کن۔ اے دگہ مردم چکاناں وتی پٹ جناں، جنن، سہبا زار کننت، شپا پدا وتی لوگاں ہاں۔ تئی چکے جند حسدی، ہمے واسا مرچی گاریں۔ گوں وتی ہمے حسدی زرتا گاریں۔ ناکو غلامو چکا گو ابا منا سیر دے، ناکو غلامو پہ گل و شادان چکا را سیر دا۔ گڑا آئی حالا تو سرپدے؟ چکی سور داتا چے وڑائیں؟ منی چکے حالوں ہمے بوتگا۔ چکا چونیں؟ چک وتی جنین ءَ لوگا خوشحال انت و نشتہ۔ چکا دگہ چونیں بگوش؟ آکا خوشحال انت؟ دکانی گون تی دکان کجیں؟ بند انت۔ پتی آئیں اسپس با کنگائیں۔ آ لوگا در نے کار نہ کن۔ سجیں روچ جنا گوں لوگ دپ بستہ واب انت۔ ہمے وڑیں۔ سجیں چکا یک وڑ نہ باں۔ منی چکا وتی واسطہ کارے شوہاز کتگا نا۔ نیو مارا اللہ داتا۔ من چکا کار کتگا۔ من و دم برتا۔ تو وتی براتا را بگوش، بلی درگیجی۔ من و دم برتا، اے ہلک و دیار من گولتگاں، منی سمجھا نے۔ ترا و ہچ گم پر نے، تو نہ پٹے، من کجا رواں پٹانی؟ سمجھا نے منی۔ سجہیں روچا گرے کار تئی انت، تو سمجھارین تی چکارا کہ پت ہما وڑ گوشی ہما وڑیں، یک دو سالا بعد تو سور داں۔ چکاں شما مات نہ سمجھارینے، چکے حال ہمے بی۔ سلام علیکم زامات۔ وعلیکم سلام۔ جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ طبیعت وش ایں، بیا بنند۔ شکریں۔ دگہ حالاں بدے، تو جوڑ وش ئے؟ الحمدللہ، شکریں اللہ ءِ، تو ڈڈ وش ئے؟ چک جوڑاں؟ شکریں، وش ایں، اللہ ءَ رحم کتا، تو حالاں بدے۔ خیر ایں، الحمدللہ۔ گوار چون ایں؟ تئی گوار ہمیش ایں۔ من اوشی چکے حالاں بدے، ما و سجیں بازار گولت، من چک ندیست۔ گریوان بوت و لوگا پترت۔ جن گنجی، بیا تی برات اتکا۔ ما نزاناں اے گوارا چون ایں، سجیں روچا وترا پریشان کتا، دلا سوچی و گریوی۔ چکی، چک وا کئے یک روچی ضرور، کجا روتیں؟ گریو ء پریشان چیا کئیتیں یک روچی ضرور، ہچ پریشان مبے۔ تئی گوار منی سرا گنجیگ ء زاریں۔ من و غلطی نہ کتا، من اشتا کسانیں انو سوری نہ دیاں۔ من و نزانتا پرے گپا بچک زار کنت و رو۔ نا تو صحیح گوشے، تو شر کتا، انی ای عمر و نئیں سورے، مورے۔ ہو انی نا۔ چی کا سور کن؟ ای یلہ دے، بے عقلے، ای سمجھ کار نہ کن۔ گوار نزان منی چک گونڈوی، بے عقلے۔ بیا، تی برات اتکا۔ لالا چونے؟ شکریں ادا جوڑے۔ شکریں۔ چائے بدے براتا۔ چا ٹلا کا براتو اسا آپی کارا۔ آپ میار گوں آپ انی وارتا پیداگاں۔ چائے ٹلا۔ دگہ ہیر وشیں؟ شکریں لالا، لالا تو حال کا تو فون مون جا حال گے چکے منی۔ ما ایران ادا فون کتا۔ انگا گونڈوے حال نے۔ ما دو سے سنگت ہم سرا داتا نی باریں چون کنا۔ اللہ بزاں۔ ما نزاناں منی چک کجا شو۔ اللہ مالکیں تو ترا پریشان مکاں۔ چک کئے، چک لازم کئے تیں، تو چیا پریشان کتا وترا؟ مگرے، مگرے، چک لازم کئے، چک کجا رو؟ مگرے رنجی داتگی وترا، رنجی داتگی، شکلے بچار، چونی کتا وترا، پورا نان پہ ورگ نگندی، میدہ ہشکیں۔ ما حیراناں چونیں گوار منی ماشاءاللہ چو شر شریں گوار، چو تو وترا رنجینتگی، وترا پریشان کتگی، تو چیا اکا پریشان ئے؟ وترا پریشان مکاں بابا۔ کئے تیں تی گونڈو؟ الم یک روچے کئے، تو چیا وسا پریشان ئے؟ ہچ پریشان وترا مکاں۔ شریں ادا پریشان مبے۔ اللہ خیر کن۔ ما نزاناں شما دوئیں حال کنے و کائے، شما گوشے کہ ما نیتا۔ ما نزاناں منی چکا بیارے ہر چاہتا۔ پیغامی را داتا اودا ایرانا تحقیقات بوگا ایں، پریشان مبو۔ دگہ ہچ جاگہ نہ رو، من زانی پریشان مبو، جاگہی کاروبار آئیں۔ جاگہی کار ماری ایں زاناں۔ نادانی چکے نہیں کہ وترا جاگہی بیگواہ بکنت۔ اے منی وتی چکیں، من تو شر زانن نے۔ ما آئی را لٹ کوٹے نہ کتا، ما آئی یک آ سمجھا دیں تا یک روچے کے لازم۔ ادا راست گوشی زامات۔ اللہ وت منی چکا اچ مکا مرو سنگنجی چکا نہ منگو، منگو چکے حالی بگرے، باری روا حالی گرا۔ تو برو حالی گرے بیا من نشتگیں۔ سجیں روچ اے ہمسایگ و پر ہمسایگی۔ او نا، سجیں روچ اے ہمسایگ و پر ہمسایگیں۔ اگر ہمسایگانی لوگا بیتیں و دیری اتکگا، اودا و نہ نشتگا۔ کدی کار شر رو بھاں۔ ما نزاناں چونیں منی گوارا۔ ہمسایگ لوگا مردم پٹیتی۔ کجا رو؟ جاگہ ہمیشی لوگ دیستگا۔ واللہ۔ ہمیں نزدیک و گوران بوتی و دیری اتکگا۔ کجا رو؟ او بس نا سمجھے منی سمجھ کار نہ۔ غلام کا بچار، وت نشتہ کا بار کنگیں دکان ذلیلیں۔ چک لوگا وپتا عیش کنگیں۔ صحیح ہے نا؟ گڑا انگا گوشی ما چک سیر دیاں۔ چک وپتا لوگا۔ اے کجا جن سنبھالاں؟ اے چک کجا جن چک سنبھالاں؟ او وتارا سنبھالت کت نکاں۔ شما اشکا گپ جنے۔ صحیح گوشے۔ منی چک جندے انگا کسانے۔ ما رائے دیاں برو گوشت گر بے ابا۔ رو ماہیگ گتکاری۔ گڑا نی اے نی سیر لائق؟ ما اشیا سیر بدئیں، کجا جن سنبھالت کن؟ اشیا وتی انگا سد نی۔ انگا گپ کنے۔ ما مزا شریں کارے کو گوں چک سیر دیگا۔ ما شریں کٹے کو۔ آ دگرا جہندم کنی ڈنا ادرے نے۔ نزاناں چونیں تی۔ کپتا ہمود پانگیں جن سرا۔ لوڑی کہما لوٹائنتا۔ مخلوق ہر یکی کت وام کنت با، وام کنت با۔ چک پریشانی اودا مارا کشتو ایر کو۔ ناکو غلامو ہمدا ہے۔ ناکو غلامو ڈڈ جوڑے وشے۔ شکر اللہ، شکر۔ مردم ڈڈ نہ، ڈڈ بیتگے۔ ناکو تی چک کجے مام جان؟ آ گپا من پہ یل دے۔ ای سورا گوں بچے جندر نے۔ ناکو موبائل دکان کدی پچ بی شمئے؟ ما چارجی زرتا ہفتگی بی شمئے دکان بندے۔ تو من پہ پانزدمی مردم منی کرا کائے۔ ترا چی پیسر 14 مردم منی گورا اتکا۔ منا اللہ حاجہ ما وتی چکار ای عمرا سیر دا۔ لوگا کپتا جن سرا پانگی۔ دکان ء جہندم منی حالا نگی مرتگاں یا زندگاں۔ ناکو ہمائے سیر کتیش دکان بندے۔ من ترا چیے بگوشاں منی چو؟ من چارجر زرتا مرچی ہفتگی بی روان کاں دکان بندے۔ پدا چارجر خراب ہے، من گارنٹی داتی چارجر ہے۔ من و جندے نہ گنداں۔ من ہمے گنداں شام و صبح آرگا ظاہر بی۔ من نہ زاناں سالوک شپا پتر لوگا و صبح پجرا روتی کار روزگاری کنگا۔ من سک پشوماناں من چو۔ من چون کناں، من سوجے بدے برو دکان پچ کناں۔ برو بچکا بیار وتی لوگا چے۔ نزاناں باریں باندا چکرے بیاں۔ ٹھیک ہے، تی گپا زیرا وڑا۔ کاہ نہ برے گو۔ اے نہ، نہ، کاہ نہ زیرا، پدا کاہ انشاءاللہ۔ ما چون بکنے، چونیں دکانداری شمار گونے؟ اے دکانی چی ہے؟ روچے یکے کئے، روچے یکے رو۔ اے بچہ ما پریشان کتا۔ ناکو 100 کلدار کاہ دے۔ ترا کاہ بدیاں؟ او۔ تئی پتا بز بہا کو وتی؟ انا۔ شیرا چونے وڑا؟ شیر ٹائر دے گے۔ ہاو، شیر دے گا شمارا، ہاں؟ او، شیرا دے گا۔ سلام علیکم ناکو غلامو۔ وعلیکم سلام جی۔ ناکو چونے تو؟ جوڑے ڈڈے شر ڈڈے مردم ڈڈا ڈڈ بیتگے۔ تو حال کنے شریے جوڑے؟ شکر ناکو اللہ پاک احسان ہے۔ اللہ وش بکا۔ ناکو سالونک چونے؟ سالونک ہنچو گوشن ڈڈ وش بلے من نیتا چما۔ اللہ وش بکا ناکو ما اتکاں وتی چیزانی رندا۔ چہ چیزانی کہانی؟ انا ناکو کہانی انا۔ ترا، تی چک مام جان منا گوشتا منی بارا۔ پا چیا؟ منی ہیالا منی چاریں کلدار شوتاں۔ ہاں؟ ناکو! ہاؤ۔ مام جان منی کرا آت۔ ہاؤ۔ تئی نام گت کہ منا پتا دیم داتا 20,000 کلدار زر بدے منا۔ تئی نام منی کرا گت کہ منا پتا دیم داتا 20,000 کلدار منا بدے، من سیمی روچا بعد ترا دیانے۔ من چس کو تو دا۔ نی دو سئے روچا را وا ہپتگے گوستا، من ناکو زراں وتیاں لوٹاں۔ منا زرانی ضرورت ایں۔ نہ تو درائی کنگا ئے، نہ تی چک درائی کنگا ایں۔ من و دیم نہ داتا، من سہی نہ آں۔ من ہم جا لوگ ایں، تو گندی ئے، زرانی بگر، بگری۔ من ہچا سہی نہ آں۔ اے معاملہ یکیں کار نہ ایں۔ اے سورا چی پیسر بارے کہ چینچو زر مردمانی کرا وام کتا۔ ہنی ترا چی پیسر مردے اتکا بلائیں چارجرے گون انت، گوشی خراب ایں۔ دکان مٹ کناں، دکان جند بندیں۔ تو باندا بیا ہم جست کناں باریں۔ کلام انجا پتا و چکا منی زر وارتاں۔ ناکو! ہاو۔ ترا معلوم ایں، اے زر منی جندے نہ بوتگاں، اے مردمانی کمیٹی زر بوتگاں۔ تو باندا بیا خیر بی۔ من جستی کناں نا۔ اناں ناکو، ما ہر چالتا زراں لوٹاں۔ منی کمیٹی مردمانی زراں، من باندا کایاں، من ترا گوشگاں، من پاد نیایاں۔ من ننداں۔ منی زراں دئے، من پاد کایاں، منی زراں نہ دئے، من سجہیں روچاں ننداں۔ من تی کماشی چارت، مردم ءِ کار چہ مردم ءَ شر بی۔ من نزانت کہ تو شو کنے۔ نی تو مام جان ما سہی نہ، ما و ہچا سہی نہ کہ تو باندا بیا من جستی کناں۔ پت چیزا با کہ من سہی نہ آں، چک چیزا با کہ من سہی نہ آں۔ شر ناکو ما باندا شری کایاں۔ باندا بیا۔ یہ چہ کسائی منی سرا پیدا کہ منا اے چکا پریشان کتا۔